اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته توهان ادا راڻا کي اڪيلو ڇو ڇڏيو؟ جڏهن توهان کي خبر به آهي ته اوٺيارا انهي تاڻ ۾ ويٺا آهن ته اڪيلو اهو راڻو ملي ته ان کي به پادر هڻون. بابا، مون هن کي گهڻو ئي سمجهايو پر معتبر چئي پيو ته مون کي ڇا ڪندا؟ ڇا ڪندا؟ ادي، ڏنڊو لٿو يا نه؟ مليو ادا. ها ڏي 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 مون کي ڏي. ها هي لٺ صحيح آ. هاڻي هو جهيڙو نه ڪندا. پوء هي ڏنڊو ڇا جي لاء کنيو اٿئي؟ هي ڏنڊو مان اوٺي جي پٺيء مٿان ڀوريندس. بابا اڄ ريس جو نياپو آيو هو، اوٺي ئي اسان جو ٺاهه ڪرائڻ لاء. اڄوڪو ڏينهن صبر ڪيو، جهيڙي کي ڪجهه ٽاريو. بابا فيصلو ٿيندو، پر ان کان پهرين اوٺي کي هڪڙو سٽڪو اچي. اي ڇوري، تون هاڻي ربن جو دماغ خراب نه ڪر. امان، ادي صحيح چئي رهي آهي. شام ۾ اڃا ٽائيم پيو آهي. مان ته چاهيان ٿو ته ڳالهين کان پهريان ان اوٺي کي هڪڙو سٽڪو ڏئي ڇڏ. خيال سان وڃجانء، ڪٿي پادر کائي نه موٽين. پهريان بي خياليو هيس بابا، پر هاڻي منهنجون ٻه نه پر چار اکيون آهن. رڳو انهن کي منهنجي سامهون اچڻ ڏي ته پوء مان انهن کي ٻڌائيندس ته ڀوليون ڪڏهن به اٺن جا قد ناهن ڪڇينديون. ڇا مان نظر ٿي لائين ڇا ڀاء جي؟ ها مان نظر ٿي لايان. اهو نظر جو ئي اثر هيو، نه ته منهنجي شينهن ڀاء جي اڳيان ڪير ڳالهائي به نه سگهندو آ. ها امڙ. تڏهن ته اوٺي وارا ڌڪ ڪري ويا. ها اما، چئين سچ ٿي. ميرا، گهر هلڻ جي ڪر. ڇو؟ هو ڏس. نڀاڳو سڄي ڳوٺ جي سامهون منهن ڪارو ڪيو ويو آهي تڏهن به مڙي نٿو. تون ڇڏ انهن ڳالهين کي. جيڪڏهن مون کي بابا هتي ڏسي ورتو نه ته منهنجو گهر کان ٻاهر نڪرڻ بند ٿي ويندو. هل. سرڪار جيڪر توهان کي ڇوڪري پسند آ ته پوء ان جو رشتو گهرو. توهان کي رشتي ڏيڻ کان انڪار ڪونه ڪندا. ها رهزن، رشتو گهرندس ۽ رشتو ملندو به، پر ان کان پهريان جيڪو منهنجو اڌورو ڪم رهيل آهي، پهريان ان کي پورو ڪري وٺان. ان کان پوء ادا کي چوندس ته ميرا سان منهنجو نڪاح ڪراء. جيئن هن ڇوري مون کي بدنام ڪيو نه، پوء مان به هن ڇوري کي بدنام ڪندس. ڇا سرڪار، توهان ميران سان پلاند ڪرڻ لاء نڪاح ڪندؤ؟ ملوڪ، منهنجي دل ۾ ڇا آهي، اها توکي خبر نه پوندي. وقت جو انتظار ڪر ۽ اهو وقت اچڻ ڏي. پوء خبر پوندي ته ڪمال خان اهو ڪاريگر آهي. جيڪو ڪڏهن به پنهنجو وير ناهي ڇڏيندو، ڪڏهن به نه. ٻڌ نه، تون وڃ وڃي اوٺي وارن کي وٺي اچ. رئيس، ٽنهين ڀائرن کي وٺي اچان يا صرف اوٺي کي وٺي اچان؟ ٽنهي ڀائرن کي وٺيون اچجانء. ربن ۽ اوٺي وارن ۾ ڳالهيون ڪرائڻيون هن. وري جي اوٺي وارن جو هڪڙو ڀاء نه هوندو ته وري اوٺو چوندو. سائين مان پنهنجي ڀاء سان صلاح ڪيان. صلاح؟ بابا ڪو فيصلو ڪرائڻو آهي يا ڪا ٻي ڳالهه آ؟ توکي جيترو چيم اوترو ڪر. حاضر بابا، مان هينئر ئي ٽنهي ڀائرن کي وٺي ٿو اچان. ٺيڪ آ، وڃ هاڻي وڃ. منهنجي لاء ڇا حڪم آ بابا سائين؟ هاڻي تون ائين ڪر. ربن راڻي ۽ سانول کي وٺي اچ. ڪو به بهانو هلڻ نه ڏجان. ٽنهي کي وٺي اچ. حاضر سائين، هينئر ئي ٽنهي کي پڪڙي ٿو اچان. وڃ هاڻي وڃ. امان، اڄ رات ڪيئن به ڪري بابا کي چاچا سانوڻ وارن جي گهر وٺي وڃجانء. اڙي ابا، پڻهين سوير ايندو ته وٺي ويندس نه. رلي رلي رات ٽاري پوء ٿو اچي. امان، سج لهڻ سان ئي مان بابا کي گهر ۾ ويهاري ڇڏيندم. ڪاڏي وڃڻ ڪونه ڏيندومانس. ادا، صحيح صحيح ٻڌاء، تون ميران کي چاهين ٿو يا پٺاڻي کي؟ پٺاڻي کي. ادا، تون چوين ٿو، پر مون کي اعتبار ڪونه ٿو اچي. جيڪر مون کي ميران وڻندي هجي ها ته مان ميران جو رشتو گهران ها، پٺاڻي جو نه. برابر ابا، پٺاڻي آهي سٺي ڇوڪري، ڏاڍي محنتڻ آهي، سڄي گهر کي سنڀاليو ويٺي آهي. مڙئي ٿوري ڀائرن وانگر مغز جي ڦريل آهي پر آهي محنتين. او گهر کي اڇو ڪيو ويٺي آهي. ۽ باقي ميران، ابا توبه توبه، ان ڇوري جو ته ڪڏهن نالو ڀلجي به نه وٺجانء. اها گهر ڪڏهن ڪانه ڪندي. مڙئي مائٽن آزادي ڏئي ڇڏي اٿس، سو سڄو ڏينهن وتي ٿي رلندي. باقي اها گهر ڪانه ڪندي. ها شادي کان پوء ڏسجانء ويٺو. ۽ جتي شادي ٿيندس نه، مڙس ظاهر آ ڪنٽرول ڪندس، گهر کان ٻاهر پير رکڻ ئي ڪونه ڏيندس، پوء اها ڇوري گهر ۾ ويهندي ٿوري ڪوئي، پوء ڏسجانء ته ڪيئن ٿا جهيڙا ٿين، اها رلڻ ۾ خوش آهي نڀاڳي. ائين ناهي امان، ميران هن وقت ٻاراڻي ۾ آهي، شادي کان پوء سڀ سمجهي ويندي. ڌوڙ گهر ڪندي، نه ابا نه، رڳو اها شادي ته ڪري، پوء توکي آئون پاڻ ڏيکاريندس ۽ سس سهري سان ڪهڙو ورتاء ٿي ڪري. سڄو ڏينهن جهيڙو هوندن، ڄنڊا پٽي لڳي پئي هوندن. اڙي ابا، ڀاء روز ڪٽيندو اٿس، پوء به انهن کي رت جون مانيون کارايون اٿس. اها سڌرندي ڪانه ڇوري، مڙس ماريندس ۽ اها سڌرندي؟ سوال ئي پيدا نٿو ٿئي جو اها نڀاڳي ڇوري سڌري، ڪڏهن به نه. امان، اڃا چانهه ۾ ڪيتري دير آهي؟ امان، پڻهين کنڊ، کير ۽ پتي وٺي اچي ته جلدي ٺاهيندم، دير ڪونه لڳندي. بابا به جنهن ڪم سان وڃي ٿو يڪو گم ٿي ٿو وڃي. جيڪو به گهٽيء ۾ ملندو اٿس، هر ماڻهوء سان خبرن ۾ بيهجي ويندو آ. اچي ويو بابا اچي ويو. چانهه پتي ۽ کير نه آندي ڇا؟ دڪاندار کڻت ڏيڻ کان به جواب ڏئي ڇڏيو آهي. چوي پيو ته اڳئين مهيني جو به حساب توهان ڏي رهيل آهي. هي مهينو به پورو ٿي ويو آهي، پنج 7000 کن ته چڙهيل آ، اهو ڪٿان ڏيندو؟ امان لالي، او امان لالي. ڇا؟ امان ٿوري کنڊ لپان پتي ته ڏي. ميران ۽ علڻ کي چانهه ٺاهي ڏئي وڃان، مان وڃي رئيسياڻيء وٽ پيئندس. مون وٽ ناهي. ڇا ٿي گهري؟ ابا، چانهه جي پتي ۽ کنڊ چپٽي. چوين ڇا ٿي؟ هتي کنڊ ۽ پتي رکي وئي آ يا مان وٽ گدام کنڊ پتيء جا ڀريا پيا آهن. وڏو انڌر اٺاريو اٿئي منهنجي امڙ. هاڻي هل، هل ڪونهي ڪا، هل. بابا جيڪڏهن چانهه ڪونه ملندي ته ماڻهو مري ڪونه ويندو آهي. بس وقت تي ماني ملي اهو به کوڙ آهي. ميران جا پيء مان وڃان ٿي رئيسياڻيء ڏي. ڪجهه نه ڪجهه پئسا وٺي ٿي اچانس، پوء سامان گهرائيندس. جلدي موٽڻ جي ڪجانء، گهر ۾ اٽو به ڪونهي. مون توهان ٻنهي ڌرين کي ان ڪري گهرايو آ ته توهان پاڻ ۾ مٽ آهيو، ڌاريا ڪونه هو. ڏاڏاڻيڪيون لڇيون توهان جون پاڻ ۾ ملن ٿيون. توهان ٻئي هڪ ٻئي کي ائين ٿا ڏسو ڄڻ هڪ ٻئي جا خون ڪيون ويٺا هو. رئيس وڏا، اسان هنن سان ڪڏهن به اڳرائي ناهي ڪئي. هنن جي شرارتن کان تنگ ٿي پوء اسان اهو قدم کنيو آ. رئيس، هي به گهٽ ڪونه ٿا ڪن. ڪيڏي مهل ڏس ته هي فصلن ۾ بيٺا آهن، ڪيڏي مهل وري هنن جو مال فصلن ۾ بيٺو آهي. رئيس بابا، ٻيو ته ٺهيو، پر هنن جو ڪتو ٽي چڪر اسان جا مٽ لٻي ويو آهي. اڙي چريا، اهو رول ۽ روسي ڪتو آهي، اسان جو ناهي، اهو زمين تي پيو ڦرندو وتندو آهي. ها، رول ڪتو آهي، پر انهي کي ته. هاڻي سائين ڏسو لڇڻ، اسان ڪور ڪور ڪري ڪتن کي زمين تي وٺي اچون ٿا. رئيس، هنن کي روڪ، اجايو مون کي ڇتو نه ڪن. اوٺا، ڇتو نه ٿي، منهنجي ڇوري ربن جا توهان عضوا اگهڙي ڇڏيا پوء تڏهن به اسان رئيس وٽ دانهن کڻي ناهيون آيا ۽ توهان ننڍڙي ڳالهه تي به هوش مان نڪري ٿا وڃو. بس هاڻي بس، ڪير به اجايو نه ڳالهائي، ماٺ ڪري ويهو. ڀوتار بابا، جيڪڏهن ڳالهيون به نه ڪنداسين ته پوء ڪيئن خبر پوندي ته ڪير ڏوهي آ؟ مون توهان کي ڳالهين ڪرڻ لاء ڪونه گهرايو آ، ڇو ته مون کي خبر آ ته توهان ڳالهين ۾ ڪڏهن به هڪ ڪونه ٿيندؤ. مون توهان کي هتي ان ڪري گهرايو آ ته توهان پاڻ ۾ هڪ ٿي وڃو. رئيس، هاڻي اسان هنن سان ڪڏهن به نه ٺهي سگهنداسين. واٽ تي گڏا هينگ ڪري ٿو نه، اهو به چون ٿا ته اهو اوٺي هن کي چيو. اهو، اهو، رئيس، اهو سراسر ڪوڙ آ، سراسر ڪوڙ آ. هن جا هي ٻه ڀائر گڏهه کان گهٽ هينگ ڪندا آهن، جو هي ويچاري گڏهه کي ٿو ميار ڏي. رب نه، زبان سنڀالي ڳالهاء، نه ته اها زبان ڪاڪڙي کان ڪڍي ڪتن کي کارائيندومانء. ڀلي هاڻي ڀوليون ٿيون اٺن جا قد ڪڇن. بس هاڻي بس، گهڻو ٿي ويو. وڌيڪ منهنجي صبر جو امتحان نه وٺو. اما، رات خدن ۽ ٻائي تنهنجي رشتي جي لاء ايندا. تنهنجا ڀائر آهن نه، تنهنجي راضپي کان سوا ڪو فيصلو ئي نه ڪندا. اما هاڻي تون ئي ٻڌاء، تنهنجي ڇا راء آهي؟ اما، مون ته اڃا شادي جي باري ۾ ڪجهه سوچيو ئي ناهي. اما، توکي شادي ته ڪرڻي پوندي نه پٽ، سڄي عمر ائين گهر ۾ ته نه ويهندينء، ها؟ اما، مان ته پهرين ادا وارن کي پنهنجي هٿن سان گهوٽ بڻائي پوء پنهنجي شادي جو سوچيندس. تون ڀلي ڀائرن جي شاديء کان پوء شادي ڪجان، پر اما، رشتو ته پڪو ڪري ڇڏيو نه. اما، توکي اجائي تڪڙ ڇاجي آ؟ اما، توکي اهڙو رشتو ٻيو ڪونه ملندو. ڏس، ڇوڪرو به ڀلو آ ۽ گهر به سکيو اٿن ۽ ٻي ڳالهه توکي چاهي به ٿو. اما، توکي ڪيئن خبر پئي ته مون کي چاهي ٿو؟ جيڪڏهن توکي نه چاهي ها ته توکي سنگت رکڻ لاء به نه چوي ها. ۽ تو، تو هن سان ڇا ڪيو؟ ڀائرن کي ٻڌائي، هن کي ڪٽرائي اصلي دنبو بڻائي ڇڏيئي. ان هوندي به پنهنجي ماء کي موڪلي ٿو. ٺيڪ آ امان، مان هن باري ۾ سوچيندس. ائي امان، اڃا تون سوچيندينء؟ رات ته هو رشتي جي لاء اچن پيا. ٻڌاء، اسان هنن کي ڇا چئون؟ جيڪا ادا وارن جي مرضي. ائي امان، تنهنجا ڀائر تنهنجي مرضيء کان سوا ڪو به فيصلو ناهن ڪندا. ان لاء ته مان توکان ٿي پڇان. امان ڇوڪرو غريب آ ۽ توکي ڏاڍو خوش رکندو. تون ٿورو سوچ ته سهي ان باري ۾. هون، سوچان ٿي امان. مون کي رڳو ايترو ٻڌايو ته توهان جو ضد وڌيڪ آ يا منهنجي عزت؟ رئيس وڏا، اسان جو ضد ته ڇا، پر توهان جي عزت مٿان اسان جا سر به قربان آهن. رئيس بابا، جيڪڏهن ڳالهه توهان جي عزت جي آ نه، پوء اسان جي مٿان ڀلي ريل گاڏي چاڙهي ڇڏيو، ڪونه ڪڇنداسين اسان. ڀوتار سائين، توهان جي عزت جي خاطر اسان جان ته ڏئي سگهون ٿا، پر ڪنڌ ڪونه ڪڍرائينداسين. اوٺا، هاڻي ٻڌاء، توهان ڇا ٿا چئو؟ رئيس وڏا، اسان کي پنهنجي عزت، جان، مال کان وڌيڪ تنهنجي عزت آ. جيئن تون حڪم ڪندين، اسان ائين ئي ڪنداسين. ڀوتارا سائين، توهان جي خاطر اسان پنهنجا سر به ڪپائي سگهون ٿا. حڪم ڪيو، حڪم ڪيو ته ڪرڻو ڇا آهي؟ رئيس وڏا، جيڪو به اوهان جو فيصلو هوندو، اسان جي اکين تي هوندو. اسان ٻڙڪ به ٻاهر ڪونه ڪڍنداسون. ته پوء منهنجو فيصلو اهو آ ته توهان پنهنجو پاڻ ۾ مٽريون ڪيو ۽ ان جو جواب مون کي اڄ جو اڄ، هينئر جو هينئر، هتي جو هتي کپي. جنهن به منهنجي فيصلي کي مڃڻ کان انڪار ڪيو، ان سان منهنجو واسطو هميشه هميشه لاء ختم. هاڻي توهان هتي ويهي پاڻ ۾ صلاح ڪيو. اوٺا، ربن وارا پنهنجي ڀيڻ جو رشتو توکي ڏيندا ۽ تون پنهنجي ڀاء ڪهڙي لاء اهو رشتو وٺندين؟ اها پاڻ ۾ اتي ويهي صلاح ڪري ۽ مون کي ورندي ڏيو. ۽ اوٺي وارا پنهنجي ڀيڻ جو سڱ توهان کي ڏيندا. توهان پاڻ ۾ صلاح ڪيو ته ان سان شادي ڪير ڪندو؟ ان جو جواب مون کي هتي ۽ هينئر گهرجي. انڪار ڪرڻ وارو مون کان ڪو به سوال نه ڪري ۽ هتان نڪتو هليو وڃي ۽ ان سان مان پنهنجو واسطو هميشه هميشه لاء ختم ڪري ڇڏيندس. مان هاڻي وڃان ٿو، پر اتي جو اتي مان واپس ايندس ۽ جيڪو به مون کي جواب ڏيڻ کان بغير هليو ويو، مان ائين سمجهندس ته ان هميشه هميشه لاء مون سان واسطو ختم ڪري ڇڏيو. نياڻيء جي پريشاني جيء کي جهوري ويو آهي. سڪينه، اسان ته پنهنجي زندگيء کي ڏکيو سکيو گذاري وينداسين پر نياڻيء جو ڪٿي رشتو ٿي پوي نه، ان کان پوء جيڪڏهن موت به آيو نه ته سڪينه ان کي ان کي مسڪرائي گلي لڳائينداسين. ها ميران جا پيء، مون کي به اهو ئي وهم وڪوڙي ويو آهي. الله نه ڪري اسان کي ڪجهه ٿي پيو نه ته ميران جو ڀاء ميران جو رت پي ڇڏيندو ۽ هو هن کي هن گهر ۾ سڪون سان رهڻ نه ڏيندو. ان ڪري ته چوين ٿو نه سڪينه ڪٿي نه ڪٿي ڪوشش ڪري ميران جو رشتو ڪري ڇڏي ته بهتر آهي. نه ڄاڻ ته نياڻيء جي نصيب ۾ الائي ڇا لکيل آ. اڃا تائين ته ڪٿان رشتو به نه آيو آ. سڪينه جيڪڏهن نه سانوڻ جي ڪنهن ڇوڪري سان ميران جي شادي ٿي وڃي ته ميران اتي ڏاڍي خوش رهندي. نه نه ميران جا پيء، انهن چرين ۾ اسان جي ڌيء خوش نه رهي سگهندي. اسان جي ميران اتي آزاد زندگي گذاريندي ۽ ٻيو ته اتي هن کي ڪا روڪ ٽوڪ به ڪانه هوندي. هو به ته صفا آزاد طبيعت جا ماڻهو آهن. کڻي ٿورا بيوقوف آهن پر ڏس ته سهي نه ته هنن جي ڀيڻ ميران وانگر آزاد گهمندي رهي ٿي. پر مجال آهي جو ربني راڻي ڪڏهن پنهنجي ڀيڻ جي مٿان ڪو شڪ ڪيو هجي. هن وقت جيئن هنن جي ڀيڻ اتي خوش آهي ڀائرن ۾ تيئن يقين ڪر ميران به اتي ڏاڍي خوش رهندي. نه روڪ نه ٽوڪ آزاد زندگي گذاريندي. جهڙي اسان جي ميران جي طبيعت آهي اهڙي آزاد طبيعت جا هو به ماڻهو آهن. ان ڪري ئي ته چوانء ٿو نه سڪينه ته ميران جي رشتي جي ڳالهه وڃي خيري ۽ سانوڻ جي ڪنن تي اڇلي آ. پوء ڄاڻي نياڻي جو ڀاڳ. ها سانوڻ، توهان ڇا سوچيو؟ مدار سائين، توهان جي فيصلي جي اڳيان اسان جواب نه ٿا ڏئي سگهون. رئيس وڏا، اسان جو هڪڙو عرض اٿو. اسان جي ڀيڻ اسان جي وڏي دادلي آهي. ان جي خوشين جي ضمانت توهان کي ڏيڻي پوندي. رئيس بابا، اسان جي ڀيڻ جيڪڏهن اتي ڪا غلطي ڪري نه، ان جي سزا اچي اسان کي ڏين. اسان جو منهن هنن جو موچڙو. پر بابا جيڪڏهن ڀل ۾ به ڪنهن منهنجي ڀيڻ مٿان آڱر کنئي ته مان ان جي ٻانهن بغل کان اکيڙي ڇڏيندس. اها منهنجي ضمانت آ. ان لاء توهان بي فڪر رهو. هاڻي توهان اهو ٻڌايو ته توهان مان اوٺي جي ڀيڻ سان ڪير شادي ڪندو؟ ڀوتار، وڏو ربن آهي، پهريان نڪاح ان جو ٿيندو. اوٺا، توهان ڇا ٿا چئو؟ اسان کي ڪو به انڪار ڪونهي رئيس وڏا، جيئن توهان چوندؤ ائين ئي ٿيندو، پر هڪڙو عرض آهي، پهريان نڪاح منهنجي ڀاء جو ٿيندو. پهريان ادا جي شادي پٺاڻي سان ڪرائي وڃون. پوء هي جيڪو به ڏينهن رکندا اسان کي قبول آ. نه بابا نه، پهريان نڪاح اسان ڪنداسين. توهان تي اعتبار ڪونهي. شادي ڪرڻ کان پوء توهان ٻئي ڀائر ڦري وڃو، پوء مان توهان کي بندوقون هڻندس. هاڻي توهان پاڻ ۾ مٽ بڻجي ويا آهو. هاڻي توهان کي هڪ ٻئي جي مٿان اعتبار ڪرڻو پوندو. باقي جيڪڏهن تون چاهين ٿو ته پهريان لقمان جي شادي ٿئي، اهو به صحيح آ. رب نه؟ جي ڀوتار بابا. سڀاڻي اوٺي وارا توهان جي گهر ايندا ۽ هنن کي ٻڪي وجهڻ جي اجازت ڏيندؤ ۽ انهن شادين ۾ هاڻي مان دير برداشت ڪونه ڪندس. هن ئي مهيني توهان ٻئي شاديون ڪري ڇڏيو. هڪ ئي سڳي ۾ پوئجي وڃو ۽ پاڻ ۾ اهي نفرتون ختم ڪري مٽ بڻجي وڃو. هاڻي هڪ ٻئي کي ڏسو ڇا ٿا؟ اٿو، هڪ ٻئي کي ڀاڪر پايو ۽ شادين جون تياريون ڪيو. پايو ڀاڪر پايو. اڌ وارا فيصلي تي ويل آهن. مان ڀاڄائي کان زوري موڪل وٺي ڪري هتي پهتي آهيان. چي ادا وارا مون کان اڳ ۾ گهر پهتا. ۽ مون کي گهر ۾ نه ڏٺائون نه ته پوء منهنجون ٽنگون ڀڃي ڪري مون کي گهر ۾ ويهاري ڇڏيندا. تمام جلد مان ديوري سان ڳالهه ڪندس. هو تنهنجو رشتو منهنجي لاء تنهنجي ڀائرن کان گهرندو. پوء توکي هتي اچڻ کان ڪير به نٿو روڪي سگهي. چوندو ته روز آهين. الائي اهو ڏينهن ڪڏهن ايندو. جڏهن تون منهنجو رشتو گهرندين. تمام جلد. باقي هڪ ڪم ڪرڻو آهي. اهو ڪم تون ڪر. پوء ادا کي مان موڪليندس تنهنجي رشتي لاء. چڱ ٻڌاء ڪهڙو ڪم آهي؟ پهريان تون واعدو ڪر ته تون انڪار ڪونه ڪندينء. پهريان تون ٻڌاء ته سهي. آخر خبر ته پوي ڪم ڪهڙو آهي؟ نه، پهريان تون واعدو ڪر. ٺيڪ آهي بابا، مان واعدو ٿي ڪيان. توکي حاصل ڪرڻ لاء مان ته موت کي به ڳلي لڳائي سگهان ٿي. هاڻي ٻڌاء ته ڇا ڪرڻو آ؟ مرن تنهنجا دشمن ڪلثوم. توکي ۽ مون کي اڃا پوري زندگي گذارڻي آهي. قسم سان ڪلثوم، جيتري تون مون سان محبت ڪندي آهين، مان به توسان اوتري ئي محبت ڪندو آهيان. جيئن تنهنجي مون کان سواء ناهي سرندي، ائين منهنجي به توکان سواء ناهي سرندي. مان قسم سان چوان ٿو ڪلثوم، جيڪڏهن تو منهنجو هي ڪم ڪيو نه ته تون منهنجي دل جي راڻي ٿي ويندينء. ڪمال، تون تون سچ پيو چئين؟ تنهنجي سر جو قسم ڪلثوم، منهنجي محبت توسان سچي آهي. ڇا توکي منهنجي محبت تي يقين ناهي؟ پاڻ کان وڌيڪ مون کي توتي اعتبار آهي ڪمال. تڏهن ته دنيا جي پرواهه ۽ ڀائرن جي تلوار منهنجي سر مٿان ٽنگيل آهي. انهن جي پرواهه ڪيئي بغير مان هتي ايندي آهيان توسان ملڻ. پوء توکي ۽ مون کي ڪير به الڳ نٿو ڪري سگهي. بس توکي هي ننڍڙو ڪم ڪرڻو آهي. توکي ڇا ڪرڻو آهي؟ غور سان ٻڌ ڪلثوم. نه ڪمال نه. مان مان ائين نٿي ڪري سگهان. ڪڏهن به نه. هن جو مقصد ته تون مون سان محبت نٿي ڪرين. جي منهنجي محبت کي آزمائڻ چاهين ٿو نه ته منهنجي جان ۽ منهنجو جسم تو حوالي آهي. عورت کي پنهنجي عزت کان وڌيڪ ڪا به شيء عزيز ناهي هوندي پر مان تنهنجي محبت حاصل ڪرڻ لاء پنهنجو پاڻ کي تو حوالي ڪرڻ لاء تيار آهيان ۽ تون اڃا به منهنجي محبت تي شڪ ٿو ڪرين. اهو منهنجو پهريون ۽ آخري فيصلو آهي. اهو ڪم توکي ڪرڻو پوندو. جيڪڏهن تون اهو ڪم نٿي ڪري سگهين ته پوء تون منهنجي محبت کي وساري ڇڏ. محبت جو هي ڪهڙو امتحان آهي ڪمال، ڇا ته مان توکي سمجهي ناهيان سگهي، ڇا پوء منهنجي محبت غلط آهي؟ مان مان توکي ڪيئن حاصل ڪيان؟ سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ.